سورٺ داستان پهريون. پهرين سورٺ ۾ ٿوري ڳالهه هيئن آهي ته هن سر جو مرڪزي ڪردار راء ڏياچ جو آهي، جيڪو ڪردار جي لحاظ کان هڪ اهڙي اهڙو طالب آهي، جيڪو طريقت جي راهه ۾ مرشد جي چوڻ تي جيڪو آهي سڀ ڪجهه مال ملڪيت ته ڏئي ٿو پر سر به پنهنجي هٿن سان وڍي ڏيڻ ۾ دير نه ٿو ڪري ۽ فنا في الله ٿيو وڃي. ٻيو ڪردار آهي ان جو ڏياچ جو ان جو پنهنجو ٻيجل جو ٻيجل جو ڪردار هن ۾ ڪنايي ۾ مرشد جو ڪردار آهي. بسم الله الرحمٰن الرحيم الله جي آس ڪري هليو هيائين چارڻ ٻڌا چنگ کي جهوڙا ۽ جهائين ڏولي راء ڏياچ جي ڏوران ڏٺائين وينتيون واحد کي تنهن وير ڪيائين سٻاجها سائين راء ريجهائين راڳ سين. هاڻي ڇا جو هي ٻيجل جيڪو آهي سو هليو آهي پنهنجي ڳوٺان هاڻي هن کي قصو ته ڪجهه معنيٰ ائين آهي ته هن کي سر وٺڻو آهي ان جو راء ڏياچ جو ته ان حساب سان هيء پنهنجو ساز سرود کڻي روانو ٿيو آهي ته هاڻي شروع ائين ٿو ڪري ته الله جي آس ڪري هليو هيائين الله ۾ آسرو رکي ٻيجل هتان پنهنجي ملڪ مان انيراء جي ملڪ مان هليو آهي. چارڻ ٻڌا چنگ کي، جهوڙا ۽ جهائين، هن چارڻ، هن مڱڻهار ٻيجل پنهنجي چنگ کي، پنهنجي سرندي کي، جهوڙا ۽ جهائين، جهوڙا معنيٰ اهي چونر يا جهاٻا، جهائين گهنگهرا ونگهرا اهي ٻڌي معنيٰ هن کي ساز کي هن سينگاري پنهنجو تيار ڪيو آهي. ڏولي راء ڏياچ جي ڏوران ڏٺائين، هاڻ وڃي پيو انهيء ملڪ ۾ ته پري کان، جنهن مهل هن ڏولي ڏٺي آهي راء ڏياچ جي، راء ڏياچ جو محلات ڏٺو آهيس پري کان، وينتيون واحد کي تنهن وير ڪيائين، انهيء ٽيم کئين الله پاڪ ڏي پنهنجو ڌيان کي ڪري انهيء کي ٻاڏائي پيو منتون پيو ڪري، سٻاجها سائين راء ريجهائين راڳ سين، اي الله سائين! پنهنجي ٻاجهه ڪجئين. اهو راء جيڪو آهي معنيٰ چارڻ جيڪو آهي، اهو پنهنجو راء ڏياچ جيڪو آهي، اهو هن راڳ سان ريجهائي ڇڏجئين، راضي رکي ڪجئين هن کي. پرڏيهان پنڌ ڪري هلي آيو هون، تون اوچو عرشن تي، آئون ڀورو مٿي ڀون، ڪيئن تسندين تون، سر سوالي آهيان. هاڻي اهو جنهن مهل اتي پهتو آهي، ان راجا جي محلات جي ٻهران پيو اهي صدائون هڻي، چئي ٿو، پر ڏيهان پنڌ ڪري هلي آيو هون. آئون پر پرديس کان آيو آهيان، پنڌ ڪري آيو آهيان. تون اوچو عرشن تي، آئون ڀورو مٿي ڀون. تون اوچو عرشن تي، تون آسمان تي ويٺو آهين، محلاتن ۾ ويٺو آهين. آئون ڀورو مٿي ڀون، آئون اڻ ڄاڻ نادان هتي زمين تي آهيان. ڪيئن تسندي تون، سر سوالي آهيان. تون ڪيئن راضي ٿيندين؟ آئون تنهنجي سر جو سوالي آهيان، مون کي تنهنجو سر کپي. هاڻ تون ٻڌاء ڪيئن راضي ٿيندين؟ پردي سان پنڌ ڪري هلي آيو هت، جاجڪ اڀو جت، سر جون صدائون هڻي. هاڻي پردي سان پنڌ ڪري هلي آيو هت، پرڏيهان پنڌ ڪري هتي هلي آيو آهي. جاجڪ اڀو جت، هي جاجڪ هي مڱڻهار جيڪو آهي سو پنهنجو ٻيجل اڀو جت، سر جون صدائون هڻي. اتي بيٺو آهي ۽ اتي ويٺو سر جون صدائون هڻي. پردي سان پنڌ ڪري هلي آيو هيء. مال نه مڱي مڱڻو، جاجڪ مڱي جيء. وڍ وهلو ٿيء، ساعت صبر نه ساء. ته هن کي چوي پيو پنهنجو راء ڏياچ کي ته آئون پردي سان پنڌ ڪري هلي آيو هي. هي جيڪو بندو آهي سو پردي سان کان پنڌ ڪري آيو آهي. مال نه مڱي مڱڻو، جاجڪ مڱي جيء. هي ڪو مال متاع ڪونه ٿو توکان گهري، هن کي کپي تنهنجو جيء، تنهنجو سر کپي. وڍ وهلو ٿيء، ساعت صبر نه سان، جلدي ڪر، وڍ، ساعت صبر نه سان، مون کان انتظار جيڪو آهي سو هاڻي گهڙي به نٿو ٿئي. پردي سان پنڌ ڪري آيس موچاريء ماهه. جي ويهاڻيء ويرم ڪرين، مون هينئر ئي هلاء، سونهارا سورٺ ور، ڳالهه هينئين سين لاء، سو مڱڻهار ملاء، جو وچان ويرين آيو. پردي سان پنڌ ڪري آيس موچاريء ماهه، سٺي ڏاڍي سٺي موسم ۾ سٺي مهل تي آئون آيو آهيان. پرديس کان آيو آهين، جي ويهاڻيء ويرم ڪرين، جيڪڏهن رات جو دير سائين ۾ سمجهين ٿو ته ان ۾ دير ٿيندي، مون هينئر ئي هلاء، مون کي هينئر ئي سر وڍي ڏي، هلاء، روانو ڪر. سونهارا سورٺ ور، ڳالهه هينئين سين لاء. اي سورٺ جا مڙس، سونهارا، اي ڀلارا، منهنجي ڳالهه دل سان سمجهه. سو مڱڻهار ملهاء، جو وچان ويرين آيو. انهي مڱڻهار کي، ان کي تون ملهاء، ان کي مرڪاء، ان کي سر ڏي ته هو وڃي اتي ڏي، جو وچان ويرين آيو. هو دشمنن جي پاسي کان آيو آهي، ائين نه ٿئي جو تنهنجي ان ۾ گهٽتائي ٿئي. ويري اصل ڇا آهي جو اني راء بادشاهه جيڪو آهي، ان جي راء کنگهار سان هئي ويرپ. راء کنگهار معنيٰ هيء راء ڏياچ. ان جو ٿورو قصو ائين فقير ٻڌائيندا آهن ته راء اني راء جيڪو بادشاهه هو اهو به خيرات ڪندو هو. پوء خيرات ڪري پوء وري پڇندو هو پنهنجي معنيٰ جيڪي سوالي هوندا هئس انهن کي چوندو هو آهي ڪو ڏيهه ۾ اهڙو ماڻهو جيڪو مون کان وڌيڪ سخي هجي. اهو سلسلو سڀئي چوندا نه تون سخي آهين. هڪڙي ڏينهن ڪو هڪڙو اهڙو سوالي آيو هجي جيڪو راء ڏياچ جنهن راء کنگهار، راء ڏياچ جو نالو راء کنگهار آهي اصل. راء ڏياچ شايد ان کي سر ڏيڻ کان پوء پيو آهي يا ڪو ان جي سخا جي ڪري پيو آهي پر اصل نالو ان جو راء کنگهار آهي. ته ان راء کنگهار جي ڪچهري منجهان ڪو اٿي آيل هجي ته هن جو هن جي ڳالهه ٻڌي ته ته هن هن کي چيو ته چيائين ته برابر تون ته سخي آهين پر آئون اهڙو سخي ڏسي آيو آهيان جيڪو ڏئي ٿو ته وري پڇي ڪونه ٿو. ته هن کي اها ڳالهه چڙهي پئي. چڙهي پئي ته هن چيو ڪهڙو آهي؟ چيائين ته راء کنگهار. هاڻي اها ڳالهه هن کي چڙهي پئي. هن کي خيال ٿيو ته هن علائقي ۾ اهڙو ڪو نه هجي جنهن جي ڪا مون کان وڌيڪ تعريف ٿئي يا ڪو وڌيڪ مون کان سخي هجي. هڪڙو هن جو دشمني جو سبب اهو ٻڌايائين. ٻيو هن جو سبب ٻڌائيندا آهن سورٺ. ته سورٺ جي انهيء مسئلي تي هنن ۾ جنگ به ٿي هئي، هي پاڻ ۾ وڙهيا به هئا. بهرحال ته هيء هن کي چوي ٿو پنهنجو ٻيجل ته سو مڱڻهار ملهاء جو وچان وير نه آيو ته اهو آئون ان تنهنجي دشمنن وٽان اچان پيو، انهيء کي تون ملهاء، هن کي مرڪاء، معنيٰ سر ڏي ته هن کي وڃي ڏيانس ته تنهنجي ان ۾ تنهنجي منهنجي ٻنهي جي پت رهجي ايندي. پردي سان پنڌ ڪري، سڻي آيس شان، مڱان ڪهڙيء مت سين آئون نسورو نادان، سو ڪو ڏياريون ڏان، جو طمع کي ترڪ ڪري. پردي سان پنڌ ڪري، سڻي آيس شان، آئون تنهنجو شان، تنهنجي ڳالهه ٻڌي پردي سان آيو آهيان، مڱان ڪهڙيء مت سين آئون نسورو نادان. آئون نسورو بلڪل چٽو نادان بي عقل آهيان، مڱان ڪهڙيء مت سين آئون ڪهڙي طريقي سان توکان گهران. سو ڪو ڏياريون ڏان، جو طمع کي ترڪ ڪري. اهڙو ڪو مون کي ڏان ڏي، جو طمع کي، منهنجي تمنائن کي، خواهشن کي، هميشه جي لاء جيڪو آهي سو ترڪ ڪري ڇڏي، وري اهڙي ڪا منهنجي خواهش پوري ڪري ڇڏي، جو وري ان کي خواهش نه اچي. هي ٿورو هن هنن کي هن پس پس منظر ۾ به ڏسبو ته هيء مرشد ۽ پنهنجو طالب جي وچ ۾ هڪڙي ڳالهه پئي هلي. تو در آيو راڄيا، جاجڪ وٺي جيء، ڪنا نارن حاميء، هاڻ بچائج هيء. والي، ڏيارين ويء، جت آهي جنات عدن. تو در آيو راڄيا، اي راجا راء ڏياچ، راجا، تو در آيو جاجڪ وٺي جيء. هي جيڪو جاجڪ، هي مڱڻهار جيڪو آهي، پنهنجو جيء پاڻ پنهنجو پاڻ کي وٺي تو وٽ آيو آهي. ڪنا نارن حاميا. يا ڪنا نارن حاميا معنيٰ دوزخ جي باهه ته چئي ٿو هاڻ بچائج هي. هي قرآن شريف جي آيت جو حوالو ڏئي هن کي ٿو چئي ته هاڻ بچائج هي، هن کي بچاء يعني مون کي تون بچاء، ڇاڪاڻ جو ظاهر آهي ته آئون جيڪڏهن ائين ويندس، تنهنجو سر کڻي نه ويندس ته اني راء جيڪو آهي سو مون سان جيڪو حشر ڪندو سو اهو نارن حاميه وارو حشر ڪندو، سمجهين، انهي کان مون کي تون هن کي بچاء. والي ڏيارين ويهه جت آهي جنات عدن. اي والي ڏيارين ڏيار مون کي 20 سرسبز زمين، جت آهي جنات عدن، جتي جنات عدن، عدن جيڪا ته هڪڙي جنت آهي، يعني هميشه رهڻ واري جنت. ٻين لکيو آهي والي ڏياري ڏياري 20، معنيٰ تون مون کي هتان هن کان بچاء ته الله سائين وري توکي ان جي عيوض والي ڏياري 20، الله سائين توکي جيڪو آهي سو ڏيندو. سرسبز زمين جتي آهي جنات عدن معنيٰ توکي جن عدن واري جنت جيڪا آهي اها توکي ڏيندو تون مون کي هن کان معنيٰ انهي راء کان بچاء. تو در آيو راڄيا ههڙو وٺي حال اونائج عليل جو سٻا جا سوال اڱڻ مٿي آنهنجي ڪهي ڪي قوال ڀلا ڪري ڀال ۽ امن ڏيو ان کي. تو در آيو راجا، اي راجا تنهنجي در تي آيو آهيان ههڙو وٺي حال، هي جيڪو حال منهنجو ڏسين پيو مسڪيني حال وٺي تو وٽ آيو آهيان. اونائج عليل جو، سٻاجها سوال، اي سٻاجها، اي ٻاجهارا، هن جو تون عليل جو، هن بيمار جو هن ضعيف جو سوال هنڊائج، اونائج، هنڊراء. اڱڻ مٿي آهنجي، ڪهي ڪي قوال، توهان جي اڱڻ تي هي قوال، هي راڳي جيڪو آهي ڪو ڪجهه چوي پيو توهان کي. ڀلا ڪري ڀال ۽ امن ڏيو ان کي. توهان ڀلا ڪري ڀال، پنهنجي مهرباني ڪري ڀال ڪري، اي ڀلا ۽ امن ڏيو ان کي، ان کي پناهه ڏيو، سلامتي بخشيو ان کي. تو در آيو راڄيا، ٻيا در ڪري دور، سائل ٿو سين هڻي، هر دم آن حضور. ٻيو نه مڱي مور، امن ڏيو ان کي. تو در آيو راڄيا، ٻيا در ڪري دور، ٻين درن سڀني کي پري ڇڏي، سائل ٿو سين هڻي، هر دم آن حضور. توهان جي درٻار ۾ هي سائل هر وقت پيو سين هڻي، پيو توهان کي منت ڪري. ٻيو نه مڱي مور، امن ڏيو ان کي، ان ٻيو توهان کان ڪجهه ڪونه ٿو گهري، هو رڳو توهان کان سلامتي پيو گهري، پناهه پيو گهري. تو در آيو راڄيا، ٻيا در ڏيئي ٻن. ڪهان جو ڪماچ سين، سو سڻ سڀا جي ڪن. جا مڱ منهنجي من، سا توکي معلوم سڀڪا. تو در آيو راڄيا، ٻيا در ڏيئي ٻن. تنهنجي در تي اي راجا، هي ماڻهو آيو آهي، ٻين درن کي ٻن ڪري، ڇڏي، ترڪ ڪري. ڪهان جو ڪماچ سين، سو سڻ سما جي ڪن، هي جيڪو ڪماچ سان، هي جيڪو آئون سرندي سان، پنهنجي ساز سان جيڪي چوان پيو، اهو تون پنهنجي سٻا جي ڪن، ٻاجهاري رحم ڀري ڪن سان ٻڌ. جا مڱ منهنجي من، سا توکي معلوم سڀڪا. جيڪي آئون گهران ٿو، جيڪي منهنجي اندر ۾ آهي، اها توکي سڀڪا معلوم آهي. ٻيا در ڏيئي ٻن کي، آيس تنهنجي در، سونهارا سورٺ ور، ڪا منهنجي ڪر. ڀلا ڀيري ڀر، پالهو پاند پينهار جو. ٻيا در ڏيئي ٻن کي، آيس تنهنجي در، ٻين درن کي آئون ترڪ ڪري، تنهنجي در تي آيو آهيان. سونهارا سورٺ ور، ڀلارا سورٺ جا مڙس، ڪا منهنجي ڪر، منهنجي ڳالهه ڪر، منهنجو ڪو بلو ڪر. ڀلا ڀيري ڀر، اي ڀلارا، تون ڀيري ڀر، پالهو پاند پينار جو، هن پينار جو پاند جيڪو پالهو آهي، خالي آهي، ان کي تون ڀر. آء مٿانهون مڱڻا، چڙهي ۾ چوڏول. توکي گهوٽ گهرايو، راجا منجهه رسول. ٻيجل توسين ٻول، ويهاڻيء وڍڻ جي. آء مٿانهون مڱڻا، چڙهي ۾ چوڏول. هاڻ مڱڻي کي سڏ ٿيو آهي ته مٿي چڙهي اچ، چوڏول ۾ يعني پالڪيء ۾ مٿي اچ. توکي گهوٽ گهرايو، راجا منجهه رسول. راجا تو تي مهربان ٿيو آهي، توکي رسول ۾ پنهنجي محلات ۾ يعني گهوٽ گهرايو آهي. ٻيجل توسين ٻول، ويهاڻيء وڍڻ جو. هاڻ ٻيجل توسان واعدو آهي، توکي ويهاڻيء معنيٰ پوئينء رات جو توکي سر وڍي ڏبو. ڪيجو ٻيجل ٻوليو، ڀنيء ويهي ڀان. راجا رتولن ۾ سيباڻو سلطان. آء مٿانهون مڱڻا، مقابل ميدان. گهوريان لک لطيف چئي، تنهنجي قدم تان قربان. مٿو هيء مهمان، هلي چئو ته هت ڏيان. ڪيجو ٻيجل ٻوليو، ڀنيء ويهي ڀان. هاڻ اسر جي مهل آهي، هاڻ هي جيڪو ٻيجل جيڪو آهي سو پيو ڳائي پنهنجو وڄائي پيو. الائجي ڇا ان ۾ چئين، راجا رتولن ۾ سيباڻو سلطان. ته بادشاهه جيڪو محلات ۾ مٿي ويٺو هو ته انهي سلطان جيڪو آهي سو ان کي سيباڻو ان کي پسند پيو، ان ٻڌو. آء مٿانهون مڱڻا، مقابل ميدان. اي مڱڻا تون مٿي اچ، مقابل ميدان، منهنجي آمهون سامهون اچي ويهه. گهوريان لک لطيف چئي تنهنجي قدم تان قربان. لطيف ٿو چئي ته آئون ته تنهنجي قدمن تان هي لک لک ڏئي ڇڏيان، قربان ڪري ڇڏيان. تنهنجي جيڪا وک جيڪا قدم جيڪو تون ڀري هتي آيو آهين، انهيء وک تان آئون لکين ڏئي ڇڏيان. مٿو هي مهمان، هلي چئو ته هت ڏيان. هي مٿو، اي مهمان، چئين ته آئون توکي ايڏهين اچي ڏيان. ريء مصلحت مڱڻا، هت ڪسر ڪين اچن. نور تجلي نور سين، نميو نيڻ پسن. خيمي ۾ کنگهار جي چانڊوڻا چمڪن، لڌائين لطيف چئي سندا ڏانه ڏسن، تيلاهه ملڪ ڌڻين مڃيو مڱڻهار کي. ريء مصلحت مڱڻا هت ڪسر ڪين اچن. هي قصر آهي، هي بادشاهه جو محلات آهي، هتي مصلحت کان سواء ڪنهن چڱائيء کان سواء مڱڻا ڪونه ايندا آهن. نور تجلي نور سين نميو نيڻ پسن. هاڻي هيء جيئن سويل عرض ڪيوسون ته هي مڱڻهار جيڪو آهي، هي چارڻ جيڪو آهي، اهو آهي مرشد. هاڻي هو ان جو طالب آهي ته هاڻي هي ان طالب وٽ جيڪو آيو آهي ته ضرور ڪا ڳالهه هو رٿي آيو آهي ان وٽ ته نور تجلي نور سين نميو نيڻ پسن. هاڻ نور تجلي خدا جو نور جيڪو آهي نور سين نميو نيڻ پسن. هاڻ هيء جيڪو آهي سو طالب جيڪو آهي ان جي جيڪو راء ڏياچ جيڪو آهي سو ان تي جيڪي هڪڙي شيء جا اثر پيا پون ته هن جا نيڻ جيڪي آهن سي پنهنجي مرشد جي نور سان نور تجلي پيا ڏسن معنيٰ خدا جو نور مرشد جي نور سان سان طالب جون اکيون ڏسن پيون. خيمي ۾ کنگهار جي چانڊوڻا چمڪن. هي جيڪو کنگهار جو خيمو آهي، ان ۾ چانڊوڪي لڳي پئي آهي، اهو چانڊوڻا، شمعدان، اهي روشنيون لڳيون پيون آهن. ته هي کنگهار جو خيمو جيڪو کنگهار جو جيڪو اندر آهي، ان اندر ۾ نور جو جيڪو آهي سو تجلا پيا ٿين، اهو نور پيو ان ۾ اندر وسي. لڌائين لطيف چي، سندا ڏان ڏسن. هن کي اهڙا ڏان مليا، ڏسن جا ڏان، معنيٰ جيڪي هي ملڪ هئا، هي سڄي جيڪا دنيا آهي، اهي سڀ هن کي ڏان جيڪي سا مليا. تيلان ملڪ ڌڻين مڃيو مڱڻهار کي. انهيء ڪري ملڪ ڌڻين بادشاهه جيڪو آهي، هي جيڪو پنهنجو راء ڏياچ جيڪو هو، تنهن مڃيو مڱڻهار کي. مڱڻهار کي جيڪو هن مڃيو، هن کي هن ڏٺو ته مون کي جيڪي هن ديدار ڪرايا، جيڪي مون کي هن شيون ڏيکاريون، اهي ته تمام وڏيون هيون. نرتي تند نياز سين ٻيجل ٻرائي، راجا رتولن ۾ ورنائي وائي، ڪوٺايائين ڪوٽ ۾ ٻارٽ ٻاجهائي، راجا راڳائي هر دوئي هيڪ ٿيا. نرتي تند نياز سين ٻيجل ٻرائي، هي جيڪا ٻيجل وري تند جيڪا وڄائي آهي سا نرتي چتائي تند نياز سين ادب سان احترام سان ٺڪا جيڪا سا مطلب اهڙي انداز سان هن ان کي ڳايو. راجا رتولن ۾ ورنائي واري ورنائي وائي ته راجا جيڪو محلات ۾ ويٺو انهي ان وائي کي ان صدا کي ورنايو اندر ۾ هنڊايو. ڪوٺايائين ڪوٽ ۾ ٻارٽ ٻاجهائي، انهي ٻارٽ کي انهي لائق ٻيجل کي ٻاجهائي ڪوٽ ۾ ڪوٺايائينس، مٿي محلات ۾ هن کي گهرايائين. پوء جيڪي ٿيو، ٿيو ڇا جو راجا راڳائي هر دوئي هيڪ ٿيا. پوء نتيجو اهو نڪتو ته راجا ۽ راڳائي، ٻيجل راڳائي ۽ راجا پنهنجو راء ڏياچ هر دوئي هيڪ ٿيا، ٻئي هڪ ٿي ويا. نرتي تند نياز ٿي. نرتي تند نياز سين ٻرائي ٻيجل، راجا رتولن ۾ اونائي امل. راز ڪيائين راء سين، ڪنهن موچاري مهل، انا احمد بالله ميم چئي سين هنئين سائل. ڪنهن ڪنهن پيئي ڪل، ته هر دوئي هيڪ ٿيا. نرتي تند نياز سين، ٻرائي ٻيجل، اها جيڪا ٻيجل جيڪا سا جيڪا تند ٻرائي وڄائي، نرتي نرت مان نياز سان، راجا رتولن ۾ اونائي امل، يعني راجا جيڪو آهي سو محلات ۾ انهيء کي اونايو، ان کي ان کي ٿورو سمجهڻ جي ڪوشش ڪئي. راز ڪيائين راء سين ڪنهن موچاريء مهل. هاڻي اهو موقعو وٺي جيڪو آهي سو راء ڏياچ جيڪو آهي سو انهيء هن سان راز ڪيو، ڪو هن سان ڪا اونهي راز جي ڳالهه جيڪا سا يا جيڪا تند وڄي پيو، ان تند ۾ ڪا هڪڙي اونهي راز جي ڳالهه هئي جيڪا هن سان ڪئي. هن پنهنجو ٻيجل پنهنجو راء ڏياچ سان. انا احمد بالله ميم چئي سين هنئين سائل، هن سائل جيڪو آهي سو اها آيت يا اهو پنهنجو حديث شريف پڙهي ته ان ۾ چئين ته انا احمد بالله ميم، احمد احد ۽ احمد ٻئي پاڻ ۾ هڪ آهن رڳو ميم جيڪو آهي وچ ۾ آهي ته اها جنهن مهل هن ڳالهه ڪئي آهي سين هنئين سائل هن پنهنجي هن ٻيجل پنهنجي سين ۾ اهو اهو حوالو جنهن مهل ڏنو تيڏي مهل هو ته هڪ ٿي ويو. ڪنهن ڪنهن پيئي ڪل ته هر دوئي هڪ ٿيا. پوء هاڻي اها ڪنهن کي ڪن ڪن سمجهيو انهي ڳالهه کي ته هي هڪ ٿي ويا، هر دوئي هڪ ٿيا. معنيٰ راجا راڳائي، احمد احد، ڪني ڪني ماڻهوء پيئي ڪل ڪائي. رسيا جي رمز کي تن پارسي پائي. الانسان سري و عناصره ورتي ئي وائي. راجا راڳائي، هر دوئي هڪ ٿيا. ڪني ڪني ماڻهوء پيئي ڪل ڪائي، هيء ڪل جيڪا سا ڪن ڪن ماڻهن کي پئي هوندي. رسيا جي رمز کي تن پارسي پائي. جيڪي به انهيء رمز کي، انهيء راز کي سمجهي سگهيا هوندا، انهن جيڪا سا هيء پارسي پائي هوندي. هاڻ پارسي جيڪا سا هڪڙي ٿي زبان جي ڳالهه آهي، پر معنيٰ انهن کي گهڻو ڪجهه ملي ويو، ائين سمجهبو. الانسان سري وعناصره ورتي يا وائي. هاڻي اها جيڪا اها وائي جيڪا اسان سڀ ڪنهن جي زبان تي اها ٿي وئي الانسان سري وعناصره. الله سائين پيو فرمائي ته انسان منهنجو ڳجهه آهي ۽ آئون ان جو ڳجهه آهيان. راجا راڳائي هر دوئي هڪ ٿيو. هاڻي راجا ۽ راڳائي ٻئي هڪ ٿي ويا. راجا رنگ محل ۾، جاجڪ سر زمين، هنيائين هٿن سين، سا سوئي بالا بين. جتي اچن نه اڙدا بيگيون، ات ڪوٺايو امين. تازي ڏيوس تڪڙا، جوهر پائي زين، ٻيو مڱي ڪين، ڌاران سر سيد چئي. راجا رنگ محل ۾، بادشاهه جيڪو آهي سو راء ڏياچ جيڪو آهي سو رنگ محل ۾ آهي، جاجڪ سر زمين، هي مڱڻهار زمين تي بيٺو آهي. هنيائين هٿن سين، سا سوئي بالا بين. هن جيڪا پنهنجو هٿن سان جيڪو ساز وڄايو، سا سوئي، بالا، مٿي بين يا بين جيڪا بينسري هن وڄائي، سا هن ٻڌي، مٿي سوئي. جتي اچن نه اڙدا بيگيون، اتي ڪوٺايو امين. اها جنهن مهل هن ٻڌي ته هن پنهنجي ان کي ڏياچ کي ان پنهنجي چارڻ کي مٿي گهرايو. اتي گهرايائينس جتي حويلي ۾ جتي اڙدا بيگيون به نه اچن. اڙدا بيگيون جي معنيٰ آهي ته جيڪي حويليء جون پهريدار هونديون آهن. اهي عورتون هونديون آهن پر انهن کي مردانا ڪپڙا پيل هوندا آهن. اهو پراڻو ڪلچر هو پر ۽ هو ٿوريون مردن وانگر جيڪي آهن سي ائين هونديون سگهيون هونديون. ات ڪوٺايو امين. هن امين جيڪو آهي سو هن کي اتي ڪوٺايو. تازي ڏيوس تڪڙا، جوهر پائي زين. هن چيو هن کي بابا تازي گهوڙا جيڪي آهن عربي گهوڙا آهن اهي تان انهن کي جوهر پائي زين هن کي زينون جيڪي جواهرن سان جيڪي هجن اهي زينون گهوڙن کي پيل هجن اهو تان هن کي معنيٰ مال متاع ڏيوس. پر ٻيو مڱي ڪين ڌاران سر سيد چئي. پر هي ته چئي ته ٻيو ڪجهه گهري ئي ڪونه ته هي ته سر سر ٿو گهري. سيد ٿو چئي ته هي سر کان سواء ٻي ٻيو ڪجهه گهري ئي ڪونه ٿو. وائي. الوداع هي الوداع، جانيان ڪيوڙي جدا. الوداع الوداع، موڪلاڻي آهي آخري سلام يا خدا حافظ، جانيان ڪيوڙي جدا. هي جاني جيڪو آهي سو دوست جيڪي آهن سي دوستن کان تو جدا ڪري ڇڏيا. هي جو آيو مڱڻو متارا ماري. هي جيڪو مڱڻو آيو آهي، هي جيڪو ٻيجل آيو آهي، اهو متارا معنيٰ پهلوان، وڏا وڏا ماڻهو جيڪي آهن سي انهن کي ماري ٿو. دوس دوسنيون دور ڪري ٿو ڏيا ڏيکاري. هيء اهڙي ڏيا اهڙي هن جي حشمت آهي جو دوستن کي دوستن کان ڌار ڪريو ڇڏي. هڻ تون تند طريق جي، واڄٽ سڀ واري. تون ٻيا واڄٽ ٻيون راڳڻيون سڀ بند ڪري ڦٽيون ڪري هڻ تون تند طريق جي. رڳو طريقت جي جيڪا سا تند پيو وڄائين. سورٺ سرتين وچ ۾ اڀڙي اوساري. هيء سورٺ جيڪا پنهنجي سرتين ساهيڙين جي وچ ۾ اڀڙي بيٺي اوساري پئي پار ڪڍيو روئي. والله اعلم. مهرباني.